میں ہݨ کہیں دوست دا ناں، آؤ سر۔ دوستو، سب توں پہلے معزز شعراء کرام، معزز مہمان، سلام پیش۔ بے سمت مسافر سفریں دا، اساں ہر انداز دے پندھ کیتن۔ کݙی مسجد وچ، کݙی مندر وچ، کݙی عجز نیاز دے پندھ کیتن۔ ہتھ کاسہ چا، ڳل گودڑی پا، ٻہوں سوز گداز دے پندھ کیتن۔ او اکمل شاہ رڳ نیڑے ہا، اساں دور دراز دے پندھ کیتن۔ خوبصورت، خوبصورت۔ واہ، واہ، واہ۔ ہک وقت ہا، بے سمت مسافر سفریں دے، اساں ہر انداز دے پندھ کیتن۔ کݙی مسجد دے، کݙی مندر دے، کݙی عجز نیاز دے پندھ کیتن۔ ہتھ کاسہ چا، ڳل گودڑی پا، ٻہوں سوز گداز دے پندھ کیتن۔ او اکمل شاہ رڳ نیڑے ہا، اساں دور دراز دے پندھ کیتن۔ خوبصورت۔ ہک وقت ہا، وقت دے شاہ ہاسے، اڄ ایں گگدام اچ لاپ کھڑئی۔ ہک وقت ہا، وقت دے شاہ ہاسے، اڄ ایں گگدام اچ لاپ کھڑئی۔ ساݙی رسدی راند ہے ماند تھئی، نت مونجھ مدام اچ لاپ کھڑئی۔ تیکوں پیار کرݨ کوئی جرم نہ ہا، تیکوں پیار کرݨ کوئی جرم نہ ہا، بے جرم الزام اچ لاپ کھڑئی۔ او اکمل سجھ دا تارا ہا، جیکوں ڈھلدی شام اچ لاپ کھڑئی۔ اور تیݙی الفت دے منگتے ہیں، تیݙی الفت دے منگتے ہیں، فقیراں نال کیا جھیڑا۔ تیݙی الفت دے منگتے ہیں، فقیراں نال کیا جھیڑا۔ اساں غربت دے مارے دا، امیراں نال کیا جھیڑا۔ تساں ݙاڈھے تاں ݙاڈھے سہی، اساں ہیݨے ساݙی قسمت۔ تساں ݙاڈھے تاں ݙاڈھے سہی، اساں ہیݨے ساݙی قسمت۔ ساݙے ہتھاں اتے لیکیاں لکیراں نال کیا جھیڑا۔ اجھو ݙینہہ ڈھل ڳیا، تھیسوں اندھاری رات دے راہی۔ اجھو ݙینہہ ڈھل ڳیا، تھیسوں اندھاری رات دے راہی۔ ولا قبریں تے کیا جھیڑا، نکیراں نال کیا جھیڑا۔ شعر قابل توجہ سئیں کہ جتی تن تے لڳن سارے پتھر چݨ تے ولا بھیڄم۔ واہ۔ جتی تن تے لڳن سارے پتھر چݨ تے ولا بھیڄم۔ تیݙے شہر، تیݙے لیلا شہر دیاں شریراں نال کیا جھیڑا۔ تیݙی بھوئیں تے اساں کوں پئے تڑدے ہیں، تیݙیاں محلاں اتے تیݙیاں جگیراں نال کیا جھیڑا۔ اساں اکمل مزاور ہیں محبت دیاں مزاراں دے۔ اساں اکمل مزاور ہیں محبت دیاں مزاراں دے۔ اساݙا عشق مرشد ہے تے پیراں نال کیا جھیڑا۔ اور ہک غزل دے کوئی شعر سئیں کہ اکھیں توں ہنج دی سیاہی گھن تے جو لفظ پلکیں دے نال لکھدوں۔ اکھیں توں ہنج دی سیاہی گھن تے جو لفظ پلکیں دے نال لکھدوں۔ او شعر دی شکل ڈھلدے ویندن، اساں تاں گزری دا حال لکھدوں۔ اوندے ہجر توں ہیں سوز منگدے، اوندیاں ادائیں توں لفظ منگدوں۔ اساں تاں ہر صنف دے تخیل تے رکھ تے اوندا خیال لکھدوں۔ نہ شاعری دے نصاب وچ ہیں، نہ تقطیعاں دے حساب وچ ہیں۔ نہ شاعری دے نصاب وچ ہیں، نہ تقطیعاں دے حساب وچ ہیں۔ کرم ہے تیݙا کمال مرشد، مگر جو لکھدوں کمال لکھدوں۔ نہ شاعری دے حساب وچ ہیں، نہ تقطیعاں دے نصاب وچ ہیں۔ کرم ہے تیݙا کمال مرشد، مگر جو لکھدوں کمال لکھدوں۔ ݙسا نہ مسئلے توں مسلکاں دے، اساں ہیں عاشق دھمال دے۔ ݙسا نہ مسئلے توں مسلکاں دے، اساں ہیں عاشق دھمال پیسوں۔ ہجر کوں دل دی اذان لکھدوں تے دل کوں بانگا بلال لکھدوں۔ نہ چندر تیݙے خوشامدی ہیں جو تیکوں اتنا غرور تھیوے۔ نہ چندر تیݙے خوشامدی ہیں جو تیکوں اتنا غرور تھیوے۔ اساں جے لکھدوں تاں اوندی صورت دی تیکوں ادنیٰ مثال لکھدوں۔ واہ واہ۔ اور آخری شعر کہ آ ݙیکھ اکمل جو لفظ ساݙے محبتاں دے سفیر بݨدن۔ آ ݙیکھ اکمل جو لفظ ساݙے محبتاں دے سفیر بݨدن۔ کہیں دے دل کوں نہ ٹھیس پہنچے، قلم کوں اپݨے سنبھال لکھدوں۔ اور ہک ݙو شعر سئیں کہ خدا دا بندہ خدا دی دھرتی تے ونڈ ونڈارے کیوں چئی ودا ہے۔